قصہ چونڈے دگہ جنی گل کہ موشا ہمدا بس تی۔ بلے خیر چونڈے جنوں دگہ اشی برے بس۔ نی ہمشیں واجہ خدا شمارا خیر بداں۔ پوت شاہ گوشی، پوت شاہ چہ ہبراں کمر وزیر ءَ بہ غیرت آتک۔ و ما دنیا گوش کسی ہستیں لیاقتی زاماتی بیتیں کہ پاپا شاہ وصلت کنگا بہ شما منفعت و مملکت و مملکت شمئے یکے بی، ہم دشمناں حساب شمئے زوراں۔ اگر ہم بلوٹے جنگ امیر ارسلان با عہدہ امیر ہوشنگ بلے، ایرادی ہم نیستیں، لیکن اول جنک آئیا بدے کہ رندا اگر تو بلوٹے اش نوکری بیتا۔ اگر دشمن تئیگا شکست بداں، تئی واسطہ فخرے بیتیں، نہ سرشکستگی۔ انی دولت خواہ تئی شمس وزیریں یا منو؟ پوت شاہ چہ ہبراں کمر وزیر ءَ بہ غیرت ءَ بہ جوشا درات، بہ شمس وزیر گوشت، حرام زادگ، من نمک ءَ حرام زادہ نمک بہ حرام۔ چین دولت خواہی منیگا لوٹے، گوما مکر و فریب کنے، ہاں؟ حیلہ کنے، مکر کنے من گونا، مکاری کنے و من نمک ورے، پدا حرامزادگی کنے، امیر ارسلان یکے بیتگے۔ شمس وزیر لوٹے کہ خبر بکن، پوت شاہ ہکل کو۔ شی بس کن حرامزادہ۔ آواز دا جلاد، جلاد، جلادی آواز دا۔ گوشی، چو شه فریاد زد جلاد جلاد، برآمد از جهان فریاد فریاد۔ وقتی کہ پادشاہ توار کت، جلاد جلاد، جلاد بلوچی نا، یا عربی جلاد ہما قصاب گوشانا کہ مردم کشی۔ نا؟ قصاب مردم کوشیں، قصاب دگری، آ پس کوشیں، قصاب دگری، قصابی مردم کوشیں، قصابیں، قصابیں جلاد گوشاں دا۔ گوشی، چو کہ شہ فریاد زد جلاد جا، وقتی پادشاہ توار کو، قصاب، قصاب یا ہما جلاد، جلاد، وقتی کہ آوازی دات چہ دنیایا، وقتی کہ دنیا چہ آواز چست بی، گوشی پریاد، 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 پریاد کو۔ ہنی گوشی جلادے یا سورچمے، سورچمیں جلادے، چو ہیبت یعنی وحشتناکیں مردمے گوں بروتاں زنڈیں و گوں ہیکل و چی ہنچیں، مثلاً کبھی ہیکلے کہ چو بگندے تو گوشے دیہے۔ چہ بارگاہ درا کہ ات توکا ہر کس گوشی اے جلاد بگندے، بدن پہ لرزگا کپی، انچیں خطرناک و انچیں زنڈ و انچیں وتی منا کبھی ہیکلیں مردمے۔ در برابر تخت پوتشاہ زمینی چکت و عرضی کو، قربان بہ من۔ کئی عمر با آخرا رستہ، بہ زوال نعمت آتکہ رستہ، با آخرا رستہ کہ پادشاہ منا توار کتہ۔ پادشاہ گوا بجن گردنا اے حرامزادہ نمک بہ حرامے گا کہ من نمکا وارت و امیر ارسلان طرفداریا کن۔ جلادا پیش تتک و یا ہما دارے ہستیں ایر کننت، پسانی چیا گردن ہمانی سرا کننت و پہ زہم جنن، پہ جونکوٹ جنن، سران زہم سریا جدا کنن، گردن ایر کنگ جاگہ۔ ہمیں داری گون ایر کت و وجہ ات کہ شمس وزیرا بگری گردنا بجنتی نا۔ جلاد دیما تتک و ہما پوست کہ وتی پوستی ہم مزنیں گون انت، یعنی پوستا ایر کن، ہما دارا ای سرا کن، ہما سرا کہ خون جلسہ توکا مرچن، اودا مرچن تو خون۔ نی وجہ گوشی دیما تتک وجہ ہما پوستی گے ایر کت و دست شمس وزیر گپتنتی، پہ پشتا بستنتی۔ ایر کتاں و ہمے پوستی پچ کت و سری شمس وزیر لوٹے کہ ہما دار سرا ایر بکن کہ گردنی بجن۔ گوشی نتک بگسترد بروی ریگ ریخت، دیو ز دیو دیوانگیش میگریخت۔ گوشی ہمے ٹیما کہ اے گردین لوٹے ہما دار سرا ایر بکن کہ اگہ دیوے ہم بگندے چو دیوان وڑیں مردمے انچیں سیاہی ات و انچیں چیا کہ ہر کشی وتی ہیبتا و قدرتا اش نمونہ بگن، جانا مردم لرزگ دور دن۔ ہر کس گندی تچی گوشی۔ گوشی برگ تیگ، تیگ ہمے زہم کہ سرینا بستگا دری کو، واجہ چہ ظلمت چہ گلافا کشتی عرضی کو، لوٹتی گردن بجن، عرضی کو پادشاہ واسطہ۔ قربان ما اے شمس وزیر تئی وزیریں، سکیں مزنیں مردمے، 30 سال انت تئی خدمتی کتا۔ بہ من تو گوشتہ من شی گردنا بجنوں۔ آیا اجازتوں ہستیں؟ چہ من دگہ جست پرس تو نکنے من شی گردنا بجنوں یا نہ؟ پادشاہ گوا بجنی اے نمک بہ حرام گردنا۔ پدا دومی رندا جلادا پدا ہمے ہبر ترینت۔ سوال کو، سوال وت تکرار کو دومی رندا۔ اجازہ ہستیں شمس وزیر بکشوں؟ اے وزیرے ہستیں، تئی خدمت کتا۔ پادشاہ گوشت، بجنی۔ دومی رندا پدا حکم دا، گوشت، بجنی گردنا۔ جلادا سیمی رندا پدا جست کو، آیا منا اجازت ہستیں بجنوں، شی بکشوں، گردنا چی سرا جدا بکنوں؟ شمس وزیر دی کہ 700 امیر در بارگاہ سران پہ چیرا دور داتا۔ پادشاہ دومی رندا حکم قتل آئی دات۔ اے دفعہ سیمی ہستیں۔ دگہ ہم کسی نیست کہ جانا بچنی۔ و ہمے پیما سیمی رندا کہ لوٹی چے بکن، حکم قتل آئی بدن، سیمی رندا بگوشی دگہ کسی نیست کہ شمس وزیرا ببچینی۔ شی ہمے ٹیما چہ خدا دعائی لوٹے۔ زانتی دگہ کس نے آئی دعا کمک کنوک نہ۔ و گوشی، بہ ورطہ کہ امیدت برید از ہمہ جا، وقتے گوشی تو دیتی امید چہ ہمے نیمگا، درستیں نیمگا راہ دروازگ تی بند بود، دگہ راہ نیست نہ۔ چار طرف ترا بس دیوال چار طرف گیرے۔ گڑا آسمان و پچے نہ۔ چہ خدایا بلوٹ۔ خدا ترا کمک بکن۔ شی ببین کہ کیست امیدت، بدان کہ اوست خدا۔ وقت تو دیتی راہ چہ ہر نیمگا، امید تی ہر نیمگا برتو، درستاں تی راہ بند کو۔ گڑا بزان آ ٹیما کئیں تی امید رسینوک، کئیں تی کمک کنوک غیر چہ خدا۔ گوشی ہمے پیما کہ زہم چیرا ہما دار سرا گردن جلاد ء، گردن ایر کتگ شمس وزیر ء، ہما حالتا سری بہ طرف آسمان چست کت و ارسی ریتک۔ شمس وزیر چمان چہ ارس جاری بیت کہ ہمے ارس سبکاں ای ریشانی سرا جاری بیتاں۔ چہ تہ دل، چہ دل توکا عرضی کو، اے اللہ، اے اللہ، آنی تو کہ حال دل نالان دانی، احوال دل شکستہ بالان دانی۔ گر خوانمت از سینہ سوزان شنوی، ور دم نزنم زبان لالان دانی۔ گوشی، اے اللہ، تو آئے کہ حالا دل نالونکیں مردمانی کہ تئی دربارا من نالگاں زانے، احوالا دل پرشتگیں، دل شکستگیں کہ تو آہانی دل توکا زانے کہ چے گوزگاں، دل توکا چے بئیگیں۔ اگر من ترا توار بکنوں چہ سینہ، چہ کہ سینہ منی سچگیں، تو آئی یعنی ہمے ترک ترک دل جنگ ہمائی آوازاں تو اشکنگ ئے۔ و اگر من دم مجنوں، یعنی نفس مکشوں، تو زبان لالان، یعنی زبان گنگاں ہم زانے۔ پروردگارا، تو کہ زانے من مسلمانی اوں، محض رضای تو اے ہبر من کتہ۔ روا مکن کہ من ملکا کفرےگا بہ جرم مسلمانی کشگ ببوں۔ یا نجاتی کرامت بکن، منا نجات بدے۔ کہ ہمے ٹیما گوشی تیر دعای شمس وزیر بہ ہدفا قبول بی اللہ تعالی دربارا کہ پوتشاہ لوٹے بہ جلادا بگوشی کہ بجن سیمی رندے دگہ، بجن گردنا اے نمک بہرام ء کہ بہ یک بارگی 700 امیر چہ صندلیانی سرا چہ پاد اتکاں، وتی سر ء ڈنا کت، بہ کرا شمس وزیرگا دست چیرا جلادگا ردیپی درو قطار بیتاں وپتاں مودا۔ پوتشاہ نظر کت دیتی تمام امیران دیتاں کہ سر وتی ڈنا کتا و تیگ چیرا زہم تیگ جلاد قصابگا نشتگا کہ درستانی 700 امیرانی ہم گردنا بجا۔ گردن ءَ بجن۔ امیران چہ جاگہ ءَ گردن ءَ کہ بجن، امیران چہ جاگہ ءَ پاد اتکاں، در برابر پادشاہ تعظیم کو۔ پادشاہ گوشت، مطلب چی ایں؟ امیران عرض کو، قربان بہ ما، تقصیر شمس وزیر چی ایں کہ حکم قتل تو آئی داتا؟ پادشاہ گوشت، آئی مسلمانے، بہ من خیانتی کتا و در حضور منیگا دروغ من گوشگیں۔ امیران گوشت، مگہ من مدت 30 سال کہ ہستیں شمس وزیر و ما در لوگا تئیگا، تئی کرا من خدمت کنگیں، شمس وزیرا خیانتی چے تو دیتا بغیر چہ کمر وزیر کہ کسے دگہ ہم نہ اشکتا کہ شمس وزیر مسلمانے ہستے۔ پادشاہ گوشت، خیر، من داں مرچی خیانتی چہ آئی ندیتا کہ آئی مسلمانی ءَ چہ چیزے بگندوں۔ امیران عرض کو، قربان بہ، اگر تا بہ حال نمک بحرامی پہ تو نکتا شمس وزیرا، ہنی ہم نکتی۔ مگہ بہ امنای، یعنی دولت دگہ مردمان ندی، تانا کمر وزیر اہل اے شہر ہستیں، شمس وزیر پجا کاری و ما یا نزانیں یا ما یا نگندیں، پرچیا ما ندیتا۔ اگر مسلمانے بیتا، حداقل چہ اے 700 امیر توکا چہ 10 نفر چہ مسلمانی آئیگا باخبر بیتگا۔ پرچیا غیر چہ کمر وزیر ہچ کس دگہ چہ اے موضوع خبری نیستیں، معلوم نہ۔ شر نہ، شما کہ بہ خبر کمر وزیر کہ سالها ہستیں کہ شمس وزیر گوں دشمنی ہستنی، لوٹے آئی ضایع بکنی۔ و وزیر اعظم وتیا کہ چنچو سال بہ صداقت پہ تو پدری خدمت کتا، جوانی وتی جوانی تئی لوگا پیری کتا، اے پیما درمیان مردم خوار و سرشکستگی بکنے۔ حالا آ کہ تا بہ حال مورے چہ آئی ءَ وت نرنجینتہ، آئی ءَ ہم خیانتے نکتہ، ہچ خطائے نکتہ کہ بہ ہبر ءَ دشمن ءَ آئیگا تو گوش بکنے و بے آ کہ کسے ہبرے آئی تائید بکن، حکم قتل ءَ چین شخصیگا تو بدے، ما دگہ در اے لوگا امیدے مارا نیستیں۔ در صورتے کہ شما بہ ہبر ءَ دشمنیگا ہر مردمیگا مردما خوار و ذلیل کنے و تو دہن بین، یعنی دپ چاروکی ئے، دگہ ما ہم بہ چے امیدے بتونیں زندگی بکنیں؟ شاید باندا مئے دشمناں چہ ہم روچے فرصت طلب کناں، بہ شما دروگ بنداں، شما ہم بے آ کہ راست و دروگ ءَ تشخیص بدے، حکم قتل ءَ بدے۔ انسان دگہ بہ چے امیدواری ءُ دلگرمی ءُ خدمت ءَ چون تو پادشاہیگا دہن بینی ءُ دپچاریگا بکنتیں؟ بس بوشے ما ہم گوں شمس وزیر ءَ مئے گردناں بجاں۔ وقتے کہ کمر وزیر ءَ شمس وزیر کہ چہ آئی ءَ بالاتر ہستیں، یک کلام دروگ بہ کشگ ءَ بدئے تو، ما کہ زیر دست آئیگیں، گوں ما ہم چے گڑا تو کنے؟ ہر روچ یک بہتان بہ ما بجنے، تو ہم باور کنے، بے جست پرس ءَ مارا پہ کشگ ءَ بدئے۔ دگہ پہ چہ پشت گرمی ءَ وتی جانا تی قربان بکنیں، تی خدمتا بکنیں؟ پادشاہ ہمے کہ ہبراں امیرانی اشکت، کمکے آرام گپت۔ آپے کہ بہ آس سرا وتی منا آسا غضب ناراحتی پادشاہ اگر ریچگ بی، زانے غضب سرا آ کہ ناراحت آپے گوشی با آسا غضب ایگا آئی ءَ رتک و گوشت، جماعت، یعنی شما گوشے شمس وزیر بے تقصیر خیانتی نکتا، کمر وزیر با آئی تہمتی من جنگے۔ درستاں عرض کو، بلے قربان ببیں، تقصیرے نکتگی کہ مستوجب قتل ببیتیں۔ پادشاہ گوشت، تقصیر چہ اشیا چہ گیشتر چی ایں کہ در حضور منیگا دروگ بگوشی کہ جنک تئی قسمت امیر ارسلان ایں کہ آئی منی دشمن ایں۔ اگہ امیر ہوشنگ جنک بداؤں، خون ریچگ بیتیں۔ منظور آئی اے ہستے کہ من جنک بہ امیر ہوشنگ مدوں، بہ دشمن وتیگا بدوں کہ درمیان پادشاہاں سرشکستہ و آبرو وتیگا ببروں۔ اے دروگے نہ کہ رم توکا دیتگوں۔ امیراں عرض کو، اے کہ تقصیر نہ، شاید شمس وزیر راست گوشی، من رم توکا ہنچو دیتگی۔ ہاں؟ شاید کمر وزیر ہم دیتہ و زانتیں کہ چہ دشمنی گوں شمس وزیر داری دروگ ما گوشگیں۔ صدق و کذب ہبراں وتیگاں معلوم نہ، شما ہم کہ نہ زانے۔ کجا یکے اشاں چہ راست ما گوشگیں۔ شما ہنی شمس وزیر ءَ مکشے تا رند چہ سیرا۔ شاید کمر وزیر ءِ دروگ و شمس وزیر ءِ راست بہ تو معلوم ببیتیں۔ خون ریچگ بو، اگہ تو شمس وزیر ءَ بکشے، خون ریچگ ببی، شمس وزیر کشگ ببی، خدای نخواستہ مملکت ہم بہ ہم بوارتیں۔ شما ہم شمس وزیر ءَ کشتگے، باعث پشیمانی بئے۔ چارہ کار ہم ترا دگہ نے، بفرمائے شمس وزیر ءَ ببراں من زندان ءَ حبسی کناں۔ بنائے سیر آروس ءَ بدے۔ اگہ عروسی شپا اتفاقے نہ کپت، شمس وزیر دروگ گوشی۔ سیر ءِ سہبا گڑا آئی ءَ بکشے۔ آ وقت کسے شمارا ملامت نہ کن۔ و اگر ہم خدای نخواستہ حادثہ دیما نیات، شمس وزیر راست گوشی۔ پرچہ چوشیں کاہنی تو بگوشے کہ باندا بہ شمئے واسطہ باعث پشیمانی ببی، پشیمان ببے۔ پوت شاہ تحسین کتاں، گوشتی جماعت زنجیراں بیارے کہ من ساعتا زنجیر حاضر کتاں، دست شمس وزیر مہر بستاں و زنجیر بہ گردن دور دا۔ ہمے پیما کہ امیر ارسلان در بارگاہ اوشتاتگا، ہبر گوشگ کمر وزیرگا سک، یعنی خشمگین بوت کہ امیر ارسلان پادشاہ دیت کہ نبض آئی چہ حرکتا اوشتات، نزدیک بوت کہ جان چہ بدن آئی ڈنا برو، مثل بیت پیما لرزگا لگے و مناجات کو تا آ کہ پادشاہ چہ کشگ شمس وزیر گوست، بہ زندان بانا یا ہکلے کتی کہ ببر اے نمک بہراما زن بہ جلبا، من زنجیر خانہ زنجیر بکن۔ زنجیر بانا سر زنجیر شمس وزیر گپت و آئی چہ جاگہ چست کت، ہمے کہ لوٹت چہ دروازگا بارگاہ پادشاہ ڈنا برو، شمس وزیر دیمی گوں پادشاہ کت و گوشت، اے پادشاہ بیرم، بہ ہبر کمر وزیر حرامزادگ حکم قتل منیگا دئے۔ پادشاہ ببیتیں کہ روچے خیانت کمر وزیر بہ تو معلوم ببی و بیائے دستا منیگا بچک کہ بگشے وزیر غلطوں کتا، بہ دادا منیگا برس۔ او نی گڑا تو بزانے طالع تی من ترقی بیتیں کہ یا در ترقی بیتیں کہ امیران ہستیں۔ طالع در ترقی بیتہ کہ امیران ساکت کتاں و نشتے کہ تو منا بکشے، و الا کمر وزیر خدمتی بہ تو کنتیں کہ دیت من تی دماغاں با باد پناہ رو دماغاں چہ دیت در کئینی ببیتیں۔ تا روچے کہ منی قدر و قیمتا بزانے و منی دستا بچکے۔ و اشی گوشت، بعد چہ آئیا چہ در بارگاہ ڈنا برت، چم کہ بہ در بارگاہ بہ امیر ارسلان کپت کہ گوں گردن کج رنگ پریدہ اوشتاتہ ہستیں، آہستہ بہ زبان رومی گوشتی، اے امیر ارسلان بے مروت، آ قدر تعریف نہ کت تا کار بیدا رسینت۔ لوٹتوں مرچی نقشے تئی واسطہ بکنوں، لیکن تئی بختا یاری نہ کت۔ کمر وزیر حرامزادگ نشتی، اگر زندہ منتوں، اجلا منا امان دات، نہ مرتوں، ترا با وصل ملکہ آفاق رسینوں۔ اگر ہم مرتوں، منا حلال کن۔ جوان دشمنی اے حرامزادگے مرچی دیتے کہ تا چہ حد ہستیں۔ مبادا پریبا شیگا بورے۔ عشق ہستیں کہ ما رپتیں۔ ہاں، اے گوشی عاشق ملکہ اے کاراں کنگیں، لوٹی ترا رد بدن۔ آئی شمس وزیر ہم بہ زندانبانی، شمس وزیر پہ زندان برت۔ امیر ارسلان کہ گوں گندگا گریان گوشی بہ در بارگاہ کہ اوشتاتگ ات، پتر شاہ بہ کمر وزیر ء گوشت، ہنی تکلیف چی انت؟ سر قول شرط وتی ہست ء، اگہ بہ امیر ہوشنگ ء جنک بداں اتفاقے نہ کپی؟ کمر وزیر ء عرض کو، تئی نمکے من وارتا، یعنی تئی نمک، یعنی ہچ اتفاقے نہ کپی۔ حتی یعنی جنگی ہون ریچگ نبی۔ شمس وزیر تمام اے ہبراں دروگاں۔ جنکا تئیگا بہتر چہ کسے بدے کہ امیر ہوشنگا بہتر بی۔ چوشیں زاماتے ترا کجا گیر کئیتیں؟ گوں چند کلام دروگے کہ شمس وزیرا گوشتہ و تو ہم باور کتہ۔ و جان و مال و عیال تمام تئی حفاظت انت۔ امیر ہوشنگ چہ بہتر شتریں، یعنی ترا گوشی امیر ہوشنگ جنک مدے کہ اتفاق تئی جان و مال ضمانتا من دوں۔ کمر وزیر گو، من گوں تو شرط کنوں، چہ دماغا یک احدی اگا خون نیتیں، پونزا چہ خون در نیت۔ یعنی و خون یا جنگی تئی مملکت توکا، ملک توکا ریچگ نبی۔ تکلیف شما ای است کہ باندا کہ امیر ہوشنگ کئیتیں، عروسیا شروع بکنیں۔ امیران شیرنی وارت و چند روچ بہ عیش بن و جنک ہم بہ دست امیر ہوشنگ باز کہ گوں وت ببارتی و پادشاہ آئی پت آئی منتظریں۔ در کدیگہ جنک بی بی کہ آئی تو مرد مدے۔ باید کہ آئی مردے بگری۔ چہ امیر ہوشنگا بہتریں کہ ملکہ ببیتیں۔ چہ یعنی ملکہ واسطہ شتریں پیدا بی۔ پت شاہ گوشت خلعت۔ واجہ خلعتی لوٹان۔ شما چہ ہمدا چی کنے، ہلاس کنے، واجہ ساز سائیں سلامت باتی، اللہ مہرے۔